نلعلي شوعة ساعات زوسد ذات بريزنت إيرتران قدام منيسر السودان. بسم الله الرحمن الرحيم. ها نحن قد عدنا من زيارة قصيرة لكنها تاريخية إلى دولة إريتريا. منيستر السودان كامل إدريس بعلة 19 تقمتي 2025 غلطة معلتات أبيرترا عدت فتيمو نهاجر بتمرسلو بريزنت إيرترا إسياس أفوركي لعلي شوعة ساعات زوسر زت 5 كيادك ريتو اتزت أب قدات ستان كتبا ومتحبارات زدها بمبارخة عبيرو اتزت بقدمي منيستر السودان كامل إدريس تمرها لعلواي لوخ منقص السودان ابتذكر زلو كينات حدهر السودان بوغن منقص إيرترا زت قبر دقفات بمموقاسن ممسقاني زي جمر كتسيلو جنرال عبد الفتاح البرهان نا بريزنت إسياس زم حلالفو ناي محزنة النادى ملغ تسعبو كتسيلو خا أمونغ خلطياتو منقصات ابزتفر عليو زباون أهقراون قدات نحابر سراح نمسراح تقبرت خايدو سودان أب حبرة أفريقيا دسكيلو زولو أبالنتا نمملاس زملكت نتب تزتيلو سعيبو استلع على نتبي بزعبا ستان مرقان قرنا أفريقان كيه بحرن زملكت قداي تلعيلو تزريبلو بدهريو بزعبا عبيت بروجكتات كتابا كم مقفاف عسا متكال متساري وركن متساري ندادن وفري أبسلات عدنان كالوت ناي قماقم بحر قطبا ونتفتات زملكت قداي تزتيلوم نتستلع على قطبا ونتفتات نمتقبار متان كتعم تبايلخا بزعبا هلواتن حدستن حابار كوميتاتات زملكت زتت خايدو اتوم حجز اللو كوميتاتات ناي بوليتيكا خوينوم اتا بحج كتقوم سممع تبتحيلا زلو كوميتخا ناي قطبا كوميتيام إذا كوميتي زيا نتب متحبار كلتياتن هاقرات كتقبر زدل ناي هابت عسا بروجكتات متكال متساريتات ورك الندادن وفرع الدنان كال قطبا ونتفتاتن تكاتات اليام اتي بزا التقوم ناي قطبا كوميتي قدام النتوايبو كسرحالو السبالو قداي قطبا ونتفتات بقماقم كيه بحري ناي كلتياتن هاقرات زكادو قطبا ونتفتات كون زبليو بجكا اتناي قطبا ناي تساتا متحبارات زملكتون ابتستخاد نوح ذات تزريبو ليو قبرات تخاتات تلتنا ازا زغربنا الزرزر ناي تستخاد ذاته بقدامي منيستر السودان كامل إدريس ناي إيرترا عدو تعمل كيتو ناي أقلقلو زينا السودان كاب زهابو مبرهي خمزلو توزا مخانو كنحبر نفتوم كامل إدريس مرحو لعلواي لوخ منقل السودان منيستر قدات وصات هاجر محيو الدين سالم منيستر زينان بهالن خالد العيسر كومون زتفر عليو أما خارت تترنف هنيرو كامل إدريس أورا حمشت كلتاشان إسران حمشتاني قدماء منيستر السودان كوينو خمرح بجنرال عبد الفتاح البرهان تمزيزو قدماء عدتو أورا شومان تخوينو أب قبسي كايدوام أبتي ناي قبس عدتو مس بريزنت هاجر عبد الفتاح السيسي بمرخاب سفحت اسم معت مقباري ذكر بدهري أورها جعت ناب سعودية عدت مقباري فلت بزعلف قربا سامنتات أب نيوورك استقابة مبل 8 مقابة ودب حبرات هاقرات ترغيبو اللو أبزنا برخا بس منيستر قدات وصارو سيا ترغيبو سفح ذاتا كايد نيرو كتسيلو تمالي على 19 كم زد تخطاتلنا ناب إيرترا عدت فتيمو اتي مونغو منقص إيرتران منقص السودان زلو زمدنا دحرتي أما فارق كلتشان 23 زجنبرا كوينات حد السودان اندحي لقمة تسانهيو منقص إيرترا نوغن جنرال البرهان زدقف مرقص بموساد بركز بولو قديات متحبارات كقبر صحيح فلات اتمتحبارات بغندو أمديات ستان وتادر وشانخات زدها بينيرو نابنت المحيدة توارح دعم السريع درونات تتكيمهم أبلع لبور السودان تسعو أعنا ودبداب أكايدهم نيرهم اتتفت أما دبداب أب معروف ونفرت كوينات تهاجر كي ترفت تخيد بمبارو قال كاب نفرت كوينات السودان أبيرترا كم زعوك أبا تاقيرو يزبل ورا تزرقي حمنبارو يذكر بتوسخي إيرترا كاب زتفر عليها هاجرات ناب سودان زم حلالفات وراتن كالوت بزتفر علي مغنياتات بغتا بودباتن معروفة نفر سودان كاتو زي كل أقحن
ኤርትራ ከም መሰጋገሪት ማእከል ኮይና ንሱዳን ኣገልግሎት ክትህብ ምጽንሓ ክግለጽ ጸኒሑ ብፍላይ ካብ ቱርክያን ኢራንን ተበገሱ ድሮናት ብመንገዲ ምዕሩፎ ነፈርቲ ኣስመራ ኣቢሎም ናብ ሱዳን ምስጋሮም ዝገልጹ ጸብጸባት ክወጹ ምጽንሖም ይዝከር ምዝ ብምትእስሳር ብዕለት 16 ወርሒ 5 2025 ናይ ሱዳን ሓላፊ ሃገራዊ ጸጥታ ነበር ሳላሕ ጎሽ ናብ ኤርትራ ብምብጻሕ ምስ ፕሬዚደንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ከም ተራኸበ ተጸብጺቡ ነይሩ በትርክብ መሰረት ምዕርፎ ነፈርትን ወደባትን ኤርትራ ናብ መንግስቲ ሱዳን ኣጽዋራትን ካልእ ወተሃደራዊ ሎጂስቲክን ኣብ ምትሕልላፍ ኣገልግሎት ክህባ ተሰማሚዖም ብመሰረት ብመንገዲ ወደብን ምዕርፎ ነፈርትን ኤርትራ ብርክት ዝበሉ ናይ ኣጽዋር ጽዕነታት ናብ ሱዳን ምስጋሮም ይግለጽ እቲ ጽዕነታት ስርዓተ መከላኸሊ ተተኮስቲ ቦምባታት ናይ ነፈርቲ መቀየሪ ኣቕሑ ከምኡውን ናይ ቱርኪ ባይራክታር ቲቡቱን ናይ ኢራን ሙሃጅር 6 ድሮናት ዘጠቓልል ምንባሩ ካ ይሕበር መንግስቲ ሱዳን ናይ ኤርትራ ወደብን ምዕርፎ ነፈርትን ክምተካታ ናይ ፖርት ሱዳን ኮይኑ ከገልግሎ ዝመረጸሉ ቀንዲ ምኽንያት እቲ ኣብ መፈለምታ ወርሒ 5 2025 ዳዕመ ሰሪ ኣብ ልዕሊ ፖርት ሱዳን ዝፈጸሞ ጽዑቕን ከቢድን ናይ ድሮናት ደብዳብ ዝፈጠሮ ምዝንባል ሓደ ረቑሖ ኮይኑ ብቐንዱ ግን ነቲ ብዕለት 4 ወርሒ 5 2023 ብመንግስቲ ኣሜሪካን ሕብረት ኤውሮጳን ኣብ ልዕሊ መንግስቲ ሱዳን ተነብረ ናይ ኣጽዋር እገዳ ካብ ዝፈጠሮ ክልከላ ንምምላጥ ዝተወስደ ኣማራጺ መንገዲ ምዃኑ ይግለጽ እቲ ድሕሪ ዝማዕበለ ካልእ ረቑሓ መበለሻዊ ዝምድና መንግስታት ሱዳንን ኢማራት ዓረብን እዩ አቡዳቢ ካብና ብን ክልቲኣተን ሃገራት ናይ መራኸብ ካርጎታት ምንቅስቓስ ደው ከም ዝብል ምግባራ ኤርትራ ንሱዳን ከም ናይ ምኽዛንን መሰጋገርን ኣማራጺ ኣገልግሎት እትህባ ኮይና ትርከብ እምበር ኣብቲ ልዕሊ 7 ሰዓታት ዝወሰደ ዘተ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ካመል እድሪስ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ ተጠቃምነት ሱዳን ንምዕርፎ ነፈርቲ ኤርትራን ወደባት ኤርትራን ዝምልከት ዘጠቓልል ምንባሩ ምርዳእ ይካል ናይ ጸጥታ ምትሕባራት ብዝምልከት ምጸጥታ ምብራቕ ሱዳን ዘተኣሳሰር ጉዳይ መልዓሊ ተረፎን ከሰላን ገዳርፍን ተነቀፍቲ ዶባት እየን ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናትን ብወገን ኢትዮጵያ ዝውላዕ ኩናትን ኣብ ግምት ብምእታው ምብራቕ ሱዳን ኣቕሊልካ ዘይርአ እስትራቴጂያዊ ኣገዳስነት ዘለዎ ዞባ እዩ ስለዚ ኣብ ሞንጎ ኤርትራን ሱዳንን ንምቁፅጻር ምክትታል ዶባትን ዝምልከት ዝግበር ምትሕባራት ከም ዝቕጽል ምግባር ኣካል ናይቲ ዝቕጽል ስራሓት ምዃኑ ነጺሩ ይርከብ ከም ዝፍለጥ ምብራቕ ሱዳን ማለት ምስ ኤርትራ ብሸነኽ ምዕራብን ሰሜናዊ ምዕራብን ዝረኸብ ክፋል ሱዳን እዩ ብወገን መንግስቲ ኤርትራ ነዚ ሰፊሕ ዶብ ዝሽፍን ጸጥታዊ ምትሕባራት ንምክያድ ዝሕግዙ ወተሃደራዊ ስልጣናታት ክወሃቡ ጸኒሖም እዮም እቶም ስልጣናታት ኣካል ናይቲ ካብ መንግስቲ ኤርትራ ንመንግስቲ ሱዳን ዝተዋህቡ ሓገዛት ተገይሮም እውን ይቁጸሩ እዮም ምክንያቱ እቶም ሰልጠንቲ ኣካል ሰራዊት ምክልኻል ሱዳን ብምዃን እንጻር ዳዕመ ሰሪዕ ደው ንኽብሉ ተባሂሉ ተበገሰ ፕሮጀክት ስለ ዝኾነ ብዝኾነ መንግስቲ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ግዜያት ካብ ዘሰልጠኖምን ዘዕጠቖምን ናይ ምብራቕ ሱዳን ሓይልታት እዞም ዝስዕቡ እቶም ቀንዲ እዮም ምብራቃዊ ኮር ወይ ወተሃደራዊ ክንፊ ስሙር ህዝባዊ ግንባር ሓርነትን ፍትሕን ዝተባህለ ብኣልኣሚን ዳውድ ዝምራሕ ሓደ ካብቶም ቀንዲ ናይ ምብራቕ ሱዳን ዕጡቓት ሓይልታት እዩ ሓይልታት ሓርነት ምብራቕ ሱዳን ተሰሜ ካብ ቀቢላታት በኒ ዓምርን ሓባብን ተዋፅኡ ዕጡቓት ዝተሰለፈ እዩ ዕላማ ናይዚ ዕጡቕ ሓይሊ ረብሓ ዞባ ምብራቕ ሱዳን ምስ ኤርትራ ዘለዎ እስትራቴጂያዊ ምትእስሳር ኣብ ግምት ኣትዩ ዝንቀሳቐስ እዩ ሓይልታት ኮንግረስ ቢጃ ሓይልታት ምብራቃዊ ቦጠሎኒ ከምኡውን ምስ ጁሞይላ ቢጃ ምትእስሳር ዘለዎ ሃገራዊ ምንቅስቓስ ህንፀትን ልምዓትን ዝተባልኻ ኣለዉ እቶም ናይ ጁሞይላ ቢጃ ፍሉይ ርክብ ምስ መራሒ ኤርትራ ዘለዎ ምዃኖም ይንገር እምበር እቲ ልዕሊ 7 ሰዓታት ዝኸደ ዘተ ፕሬዚደንት ኤርትራን ቀዳማይ ሚኒስተር ሱዳንን ብደረጃ ሲቪላዊ ምምሕዳር ኣብ ዝተፈላለዩ ጽላታት ክግበሩ ዝኽእሉ ምትሕባራት ከም ዝሕየል ንምግባር ዝዓለመ ምዃኑ ርዱእ ኮይኑሎም እቶም ቁጠባዊ ምትሕባራት ተባሂሎም ዘለዉ ዓበይቲ ፕሮጀክታት ብዙሕ ክኢላዊ ዓቕምታትን ትካላዊ ኣሰራርሓትን ዝሓቱ ስለ ዝኾኑ ቀሲልካ ዝረኣዩ ምዃኖም ርድኡ
እቶም ድሮ ክካየዱ ዝጸንሑ ናይ ኮንትሮባንድ ካብን ናብን ንግዳዊ ምንቅስቓሳት ግና ብሰፍሐ ባይታ ከም ዝቕጽል ንምግባር ዝሕግዝ ይስምምም። ተወሳኺ እቶም ብእገዳታት ኣሜሪካን ኤውሮጳን ተኸልኪሎም ዘለዉ ዝተፈላለዩ ወታደራዊ ኣጽዋራትን ካልኦት ዓበይቲ ኣቕሑን ኣብ ምስግጋር ናይ ክልቲኣቶም ሸነኻት ምትሕባራት ዝሓየል ስምምዕ ምዃኑ ርድዩ። ብፍላይ ሱዳን ነቲ ብኢማራት ዓረብ ተኣጊዳቶ ዘላ ካብን ናብን ዱባይ ዝግበሩ ንግዳዊ ምንቅስቓሳት ብመንገዲ ኤርትራ ከተካይዶም ክግበር ምዃኑ ምግማት ይካል። ጸጥታዊ መድያት ምስ ንርኢ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን መጠነ ሰፊሕ ኩናት ከየለዓል ዝፍራሃሉ ኩነታት ስለ ዘሎ ሱዳን ኣብ ጎኒ ኤርትራ ብምዃን ምትሕባር ክትገብር ከም ትኽእል ንጡር ዝገበረ ስምምዕ እዩ። ፖለቲካዊ ሸነኻት ናይቲ ስምምዓት ምስ ንርእኻ ብፍላይ እቶም ናይ ወርቅን ነዳድን መጻረዪ ከምኡውን ናይ ገማግም ባሕሪ ንግዳዊ ንጥፈታት ዝብሉ ጉዳያት ሱዳንን ኤርትራን ብምትሕባር ካብ ካልኦት ሃገራት ከይተጸበያ በዓላተን ዓበይቲ ቁጠባዊ ፕሮጀክታት ከካይዳ ይኽእላየን ዝብል መልእኽቲ ንምትሕልላፍ ዝዓለመ እዩ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዘዳለናዮ ትሕዝቶ ኣብዚ ወዲና ኣለና። ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንመለሰኩም ሰላም። في هذه الحرب التي فرضت علينا، فبالتالي التنسيق ليست فقط أمني، حيكون هناك أيضا تعاون استخباراتي وأمني لمصلحة البلدين.